ئامېرىكا، ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدىن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ھەققىدە بىر مۇنازىرە ئۇيۇشتۇرۇشنى تەلەپ قىلدى. مەلۇم بولۇشىچە، ئامېرىكا 26-سېنتەبىر دۈشەنبە كۈنى جەنۋەدە يىللىق يىغىنى داۋاملىشىۋاتقان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىگە بۇ ھەقتە بىر تەكلىپ سۇنغان. سابىق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىشېل باچېلېت بۇ يىل 31-ئاۋغۇست ئۇزۇندىن بۇيان كۈتۈلگەن ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي زور تەنقىدىي كۆزىتىشكە دۇچ كەلگەن. سابىق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىشېل باچېلېت بۇ يىل 31-ئاۋغۇست ئۇزۇندىن بۇيان كۈتۈلگەن ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي زور تەنقىدىي كۆزىتىشكە دۇچ كەلگەن. مەزكۇر دوكلاتتا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا تۇتقان مۇئامىلىسىنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرۈشى مۇمكىنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئىگىلىنىشىچە، ئامېرىكا ئوتتۇرىغا قويغان بۇ لايىھەنى ئەنگلىيە، كانادا، شىۋېتسىيە، دانىيە، فىنلاندىيە، ئىرلاندىيە ۋە نورۋېگىيە قوللىغان. خىتاي دۆلىتى ئافغانىستاندىن تەلەپ قىلغان ئۇيغۇرلارنىڭ بېرىلمىگەنلىكى سەۋەبىدىن بۇ دۆلەتكە ۋەدە قىلىنغان مەبلەغنى توختىتىپ قويغان. مىفا خەۋەرلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئافغانىستان سودا سانائەتچىلەر بىرلەشمىسىنىڭ مۇئاۋىن رەئىسى ئالوكوزاي خىتاينىڭ مەبلەغ سېلىشىنى توختىتىشتىكى سەۋەبى ھەققىدە توختالغاندا، ئافغانىستاندىكى ئىسلام ئەمىرلىكى ھۆكۈمىتى بۇ دۆلەتتە پاناھلانغان ئۇيغۇرلارغا قارشى خىتاي ئارزۇ قىلغان ئىشلارنى قىلمىدى ۋە قىلمايدۇ، دېگەن. دۇنيا بانكىسى بۇ يىل خىتاي ئىقتىسادىنىڭ ئېشىش مۆلچەرىنى 4.3%تىن 2.8%كە چۈشۈردى. دۇنيا بانكىسىنىڭ دوكلاتىغا قارىغاندا، خىتاي ئىقتىسادىنىڭ ئېشىشى 1990-يىلدىن بۇيان تۇنجى قېتىم شەرقىي ئاسىيادىكى يېڭىدىن گۈللەنگەن ئىقتىسادىي گەۋدىلەرگە قارىغاندا ئاستا بولىدىكەن. خىتاي رەئىسى شى جىنپىڭ غايىب بولۇپ نەچچە كۈندىن كېيىن دۆلەت تېلېۋىزىيەسىدە قايتا پەيدا بولدى. بۇنىڭدىن بۇرۇن خىتايدا سىياسىي ئۆزگىرىش بولغانلىقى ھەققىدە خەۋەرلەرمۇ چىققان ئىدى. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، شى جىنپىڭ 27-سېنتەبىر بېيجىڭ كۆرگەزمە زالىدا يېڭى دەۋرگە قاراپ ئىلگىرىلەش تېمىسىدىكى كۆرگەزمىنى زىيارەت قىلغان. خەۋەردە كۆرسىتىلىشىچە، شى جىنپىڭغا باش مىنىستىر لى كېچياڭ ۋە باشقا يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار ھەمراھ بولغان. ئالدىنقى ھەپتە ئاخىرىدا ئۆزبېكىستاندا ئۆتكۈزۈلگەن رايونلۇق باشلىقلار يىغىنىدىن قايتىپ كەلگەندىن بۇيان، تېلېۋىزوردا كۆرۈلمىگەن شى جىنپىڭنىڭ سىياسىي ئۆزگىرىشتە ئۆيىگە نەزەربەند قىلغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن ئىدى. دانىيە باش مىنىستىرى مېتتى فېدرىكسېن بالتىق دېڭىزىدا رۇسىيەنىڭ شىمالىي ئېقىن 1 ۋە شىمالىي ئېقىن 2 تۇرۇبا يولىدىكى گاز ئېقىپ كېتىش ۋەقەسىنىڭ قەستەن كەلتۈرۈپ چىقىرىلغان بولۇشى مۇمكىنلىكىنى ئېيتتى. فېدرىكسېن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا دائىرىلەرنىڭ بۇنى قەستەن ھەرىكەت دەپ قارىغانلىقىنى، ئۇلارنىڭ گاز ئېقىپ كېتىشىنىڭ تاسادىپىي ئەمەسلىكىگە ئىشىنىدىغانلىقىنى بايان قىلدى. قازاقىستان ئىچكى ئىشلار مىنىستىرى مۇرات ئەخمەتكانوف پايتەخت ئاستانادا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا 21-سېنتەبىردىن باشلاپ 98 مىڭ رۇسىيە پۇقراسىنىڭ قازاقىستانغا كەلگەنلىكى توغرىسىدىكى ئۇچۇرنى ھەمبەھىرلىدى. ئۇنىڭدىن باشقا، رۇسىيەدە قىسمەن سەپەرۋەرلىك ئېلان قىلىنغاندىن بۇيان، گرۇزىيەگە كىرگەن رۇسىيە پۇقرالىرىنىڭ تەخمىنەن 45% ئاشقانلىقى ئېلان قىلىندى.